مٽياري ميڊيا هائوس جي ميزباني هيٺ گورنمينٽ بوائز ڊگري ڪاليج مٽياري ۾ يوم پاڪستان جي رنگارنگ تقريب جو شاندار اهتمام ڪيو ويو. تقريب جي ڪمپيئرنگ ايڊووڪيٽ عارف ميمڻ ڪئي. تقريب جا مهمان خاص اڳوڻو صوبائي وزير سيد جلال شاهه ڄاموٽ، مسلم ليگ فنڪشنل ضلعي مٽياري جي صدر Naseer Ali Memon, deputy commissioner Matiari Parvez Ahmed Baloch, S S P Matiari Asif Bughio, D H O Matiari Waqar Ansari, assistant commissioner Imam Bakhsh Kaka, assistant commissioner Saeedabad مختيارڪار مٽياري غلام مصطفيٰ شر ۽ ٻيا پڻ تقريب ۾ موجود هئا. تقريب ۾ سرڪاري، خانگي اسڪولن جي شاگردن، شاگردياڻين، استادن، سياسي سماجي اڳواڻن، سول سوسائٽي جي نمائندن، ضلعي جي مڙني پريس ڪلبن جي نمائندن شرڪت ڪئي. تقريب ۾ آيل اسڪولي ٻارڙن پنهنجن چهرن تي خوبصورتي، قومي پرچم جون تصويرون، قومي هيرن جون تصويرون پينٽ ڪرائي ساڻن محبت جو اظهار ڪيو. تقريب ۾ اسڪولي شاگردن قومي تراني ۽ قومي گيتن تي پرفارم ڪرڻ کانسواء مختلف ٽيبلوز پيش ڪري تقريب کي چار چنڊ لڳائي ڇڏيا. تقريب ۾ پرفارم ڪندڙ مختلف سرڪاري ۽ نجي اسڪولن، ضلعي جي مڙني پريس ڪلبن جي سينيئر صحافين ۽ مٽياري ميڊيا هائوس جي نمائندن کي ميڊيا هائوس پاران مڃتا سرٽيفڪيٽ، جڏهن ته اڳوڻي صوبائي وزير سيد جلال شاهه ڄاموٽ، نصير ميمڻ، deputy commissioner Matiari Parvez Ahmed Baloch, S S P Matiari Asif Bughio, D H O Matiari, assistant commissioner مختيارڪار مٽياري غلام مصطفيٰ شر، inspector Zeeshan Lashari, district officer population Matiari Shahab Uddin Memon کي سندن بهترين خدمتن عيوض شيلڊون پيش ڪيون ويون. تقريب ۾ مختلف سياسي سماجي اڳواڻن خطاب پڻ ڪيو. ڪيمرا ٽيم سان گڏ علي فيضان خاصخيلي، سوچ ٽي وي، مٽياري.